پرچہ دھوکا کتا گوں منا بے وفا پتو۔ السلام علیکم، منی شرپداریں برات و بانکیں گہاراں، من شمارا وش اتک کناں مئے یوٹیوب چینل سید لبزانکی کاروان ءِ تہا۔ جی ہو، مروچی ما گپ کنیں گلاب جمعہ ءِ نوکیں سوتانی بابت ءَ۔ ویڈیو اسٹارٹ کنگ ءَ چہ پیسرا من شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءَ مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، آ سبسکرائب بکنتے و گھنٹی ءِ نشان ءِ سرا کلک بکنتے و چیا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ بلوچی زبان ءِ وشتواریں گشندہ گلاب جمعہ ءِ عیدا شمارا سئے سوت دست کپیت۔ گلاب جمعہ ءِ توار انچو وشیں کہ تعریف ءِ ہچ محتاج نہ ایں۔ من انچو سرپد باں کہ گوستگیں البمانی وڑا اے سوت ہم شمارا دوست بنت۔ اے سوت ءِ تہا جوانیں شاعرانی شعر و جوانیں طرز نگارانی طرز شمارا دست کپاں۔ آناں کہ ہر کسے گلاب جمعہ ءِ ہمے سئیں سوتان ءِ وداریگیں، بلے نی زیادہ ودار کنگ ءِ ضرورت نہ ایں، پرچا کہ گلاب جمعہ ءِ اے نوکیں سئیں سوت شمارا عیدا دست کپاں۔ گلاب جمعہ ءِ ہمے سئیں سوتان ءِ نام انت قسمت، ندر پہ بلوچ راج ءِ نام ءَ، اولی شعرے بوت یک مردمے، شاعرے خالد ارس و طرز گلاب جمعہ ئیگ ءِ۔ پش کپتگ جند ءِ یاد، اسحاق فدا ءِ شعرے، طرز گلاب جمعہ ئیگ ءِ۔ استال ءِ وڑا، زاہد وفا سہرابی ءِ شعرے، ابیر یونس ءِ طرزے۔ گلاب جمعہ ءِ ہمے سئیں سوتان ءِ موسیقار شوکت سفر، کیبورڈ شوکت سفر، بینجو نصیب مزار، طبلہ نسیم علی، سروز عارف مزار، ریکارڈنگ ناز اسٹوڈیو پنسنی۔ و گیشتریں سرپدی ءِ واستہ باسط فراد ءَ گوں رابطہ بکنیں۔ باسط فراد ءِ موبائل نمبر 00989156096269۔ امید کناں کہ شمارا مئے اے ویڈیو دوست بیتا۔ اگاں ویڈیو دوست بیتا، لائک، شیئر، کمنٹس و سبسکرائب و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنیں، پرچا کہ مئے نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ اللہ ءِ میار۔